وهو العزیز، دائم زورمند و زوراک، الحکیم، حکمت و دانائی آنی واہندے، کدیں چہ فیصلہ کن، ہمائی دانائی سبب و بنیاد۔ ضرب لكم مثلا من انفسكم، شما کہ شرک و مشرکی ءِ منوگر ءَ پش یک مثالے پہ وتی جندا بچارے کہ اشرا پہ وتی جندا شما چہ پیم سگت؟ شما ہمے مردم کہ قریش میر و معتبر ءَ، چہ کہ گیشتریں دیمے مردم ہمش اتاں۔ اسلام ءِ دیما بروک ہم چہ ہمشاں یک دو نفر اتاں ابتدائی۔ اول صدیق و پدا چندے نفر کہ صدیق یک یک گران کرت و آورت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دستا داتاں۔ بلے اسلام ءِ دیم ءَ اوشتوک ہم ہمش اتاں۔ سیدنا ابو سفیان رضی اللہ عنہ ءِ پیمیں مردمے، سیدنا خالد ابن ولید رضی اللہ عنہ ءِ پیمیں مردمے، سیدنا عمرو بن العاص رضی اللہ عنہ ءِ پیمیں مردمے۔ تا کدی نہ شاں وتی جنگ ءَ را داشت۔ اے احد ءَ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ صحابیانی شہیدی، سید حمزہ رضی اللہ عنہ ءِ شہیدی، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ٹپی و زخمی بوگ، ہمشہ تا آخر ءَ اوشتات اتاں۔ اشانا حکم انت، شما گوش بدارے کہ شما وترا دنیا ءِ پاکیزہ تریں انسان لیکت و قرار دے۔ یک مردمے شمئے غلامے، شما ارا گوں وتا شریدار کنت و اگر بالفرض یک چیزے تہا ہور و شریدار بوتت، گڑا چہ آئی ہم ہمے پیم بیم و گت زورت، انچو کہ چہ وتا زورت۔ مثلاً ہما روچ حساب بچارے بلال رضی اللہ عنہ ناراضگی شما ترسی کہ بارے پدا بلکہ بلال مارا چون کا، بارے رو پدا حبشہ یا چہ ہمود لشکری زوری تو نہ بابا۔ بلے ابو جہل چہ ابو لہب ناراض کنگ ءَ ترسی، ابو لہب چہ آدگر ناراض کنگ ءَ ترسی، وتی قومی و سیادی۔ ہمے پیما اللہ ءِ ذات اے چیز پہ وتا اے بے زانت کہ شما چہ آئی مخلوق ءَ یکے بگرت و بیائے گوں آئی برابر بکنت و آرا ہما درجہ بدیت کہ خدا ءِ ذات ءَ دیت۔ بغیر اللہ ءِ ذات ءَ دگہ ہچ چیزے نیست کہ آئی برابر ببی۔ ہر چی کہ ہست بغیر اللہ ءِ ذات ءَ تمام مخلوق۔ چہ اللہ ءِ جوڑ کرتگیں چیز یہ ہما کہ بظاہر انسان ءِ دست ءَ جوڑ با، ہمے انسان ءِ دست ءَ جوڑ بوتگیں ہم خدای پیدا کرتگیں کہ ہمے بود و کمال و عقل اللہ ءَ انسان ءَ را دات۔ خیر، مثال چہ شمئے جند ءَ۔ هل لكم مما ملكت أيمانكم من شركاء فيما رزقناكم۔ اے ہست چہ شما کسی کہ آرا چہ شمئے جند ءَ ہست انچیں چیزے اللہ ءَ مثال داتا کہ ہست چہ شمئے جند ءَ انچیں چیزے کہ شما شریدار بہ بے گوں وتی ہما مردماں کہ شما آیانی واہند ات، یعنی گوں وتی غلام و مولداں۔ شمئے داتگیں رزق روزی انت، شما آیاں گوں وتا برابر کنے۔ و پدا اگر یک برابری بہ بیت و یک حسابے و کتابے بہ بیت، تخافونهم كخيفتكم أنفسكم، ہنچو کہ وت مہ وتی مردمان ترست، وتی پیمینان، وتی وڑینان، گڑا ہنچو چہ وتی ہما غلام و مولدان ہم ترست۔ ہچبر نہ۔ تو گڑا اللہ ہم ہمے چیز ءَ گوں دلپچی و تالانی ءَ بیان کنت کہ اللہ ءِ ذات ءَ را چہ آئی مخلوقات ءَ ہچ کس ہاڑ و شریدار نہ انت۔ و اللہ ہمے چیز ءَ پہ وت ءَ نہ سگیت و قبول نہ کنت کہ چہ آئی مخلوق ءَ یکے بیت مدعی بہ بی کہ من گوں تو ہور و ہمراہ ہوں، جہنم ءِ نیم منی ءَ۔ اودا من وتی پسند ءُ وتی دل ءِ مرضی ءِ مجرمان جاگہے دیاں۔ جنت ءِ 10 یک منی انت، منی باید انت کہ ہم 10 مردم ءِ تہ یکے منی بہ بی۔ چو حساب نی اودا۔ فقط اللہ۔ ہنو ہم، گوستگیں دور و زمانگ ءَ ہم و آئندہ ءَ ہم، دنیا ءِ تہا، آخرت ءَ، برزخ ءَ، تمام خدا ءِ حکم روت و بس، دگہ کسی ءِ حکم و خبری نیست۔ بل اتبع الذين ظلموا أهواءهم بغير علم۔ بلے حقیقت چی کہ ہما مردماں کہ وتی سرا ظلم کرتا، آ وتی جندے دلے اہتگیں خبرانی دمبا کپتگاں۔ انی دلے خبر چو سراب ءِ پیما انت، چو شیطان آپ ءِ پیما انت کہ چہ دور جاگہ شیطان آپ ءَ چک تو رندا پتچ ءَ او بیچارگیں انسان ہمے اندازہ ءَ چہ تو دور بو۔ ہما حد و فاصلہ کہ تو اندازہ جنے کہ مثلاً 10 کیلومتر، تو 10 کیلومتر تچانے، آ فاصلہ انگا ہما 10 کیلومتر۔ چہ کہ چیزی حقیقتی نیست۔ و ہمے پیما بغیر اللہ ءِ ذات ءَ دگہ حقیقتے نیست۔ آ دگہ تمامیں ہستی گوں خدا ءِ قدرت و حکماں گرہن بستگ۔ گرہن ءَ چے اندازہ پچ کن، چے اندازہ بندی، چے فیصلہ کن، ہمائی۔ ہاں، دنیا ءِ تہا کم قدری انسانانا مستری کستری داتگی عارضی طور، آخرت ءَ اے سلسلہ ہم ختم بی۔ ومن اضل، فمن یهدی من اضل اللہ، کسی را کہ خدا گمراہ بکن، گڑا کہ ہدایت دات کن۔ وما لهم من ناصرین، آیانا گڑا اودا کسی مدد کنوک ہم نبی۔ گڑا چے کنگی؟ فأقم وجهك للدين حنيفا۔ او رسول اللہ صلی اللہ علیہ وسلم، او رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی، صدیق، عمر، عثمان، علی، عشرہ مبشرہ وغیرہم، اقم، و شما رندی، نمونہ ہمایا، راہ ہمایانی، شما را ہم ہما راہ روگی انت، دگہ جہل و برزے و کپ و چنڈے نیست۔